وسوی صراط الذین انعمت علیہم دا پر ترکیب کی دیتے ہوئی بدل دا صراط مستقیم نہ بدل الکل. صراط مستقیم سرے لار دائے کسانو شتاب خاص احسانات کری دیم دی بدلیت کی فیض دارا چی پدیلار کی دو صفت طریقہ پدیلار کی صفت دے استقامت و مشتاودان کی صفت دے انعام الہی مشتا استقامت بکشتر ہے دا اللہ انعام پہ ماں سلی گی ذکر بسبیل بدلیت روڑ دا سونے چیہ دینا صراط الذین انعمت علیہم نور فیدے پر بدلیت کشتا اگر تربت ہوئی نما قبل سرا یو دارش صراط مستقیم کی دیر مصیبتوں ناراضی ادھر دیر گران کار نہ اللہ تسلی د پار ذکر کئی چدی مصیبتوں سرائے انعامون حاصلی کی خپکی گما انعامات پر راضی کرے شتا سے مصیبتوں صراط مستقیم تے روائے العطاء علامت البلایا بلایا تے کے مصیبتوں اللہ بخششون درکئی مقام بدر کئی کر ذکر نام تعالی اور پسیرا ہو بشارت تے دویم فیضا خاوند صراط مستقیم پاکثر زمانوں کی لک کسانی یوازی تاج مسئلہ توحید شروع کرے سنت امل کے یوازے کا مرگری ورسی شرط پیدا کی نہ اللہ علیہ تسلی اور کی ابتدامو ایسے یوازم پر لار بانے دیر کسان مرگرشتہ منعم علیہم دستا مرگری دی کر درم فیض دارا چھ صراط بانے سڑی علیہزی چھ صلاح علامت ہی کنا نخی نو پائے سردائیں مندلسان شی نو دلتوئی ددے صراط مستقیم مندلزک آسان دی چدا لار دا دانام تعالیہم ای پتلی کر نو سلورم فیدہ کرایہ وضاحت دے اغدار چھ صراط المستقیم دا خوارے و سڑین دائے کئی ہر یوئی کل حزب بما لدیہم فرحون زمان لارنے غدا بلوی زمان لارنے غدا ہر یو بس پدی داو کے ان خطرے او کل چلا جماعتون شیخا زمان ڈالا پا حق دا بلوی زمان پا حق دا بل سراڑو حق نشتا نو ہر یو زانتر صراط مستقیم نسبت کئی امیان خلق ہوئی یار منگم گڑوڑ کوئے مولیان خلق ہوئی منگم گڑوڑ کو منتب صراط مستقیم سنگ معلومی گی اللہ ہو کریم رحیم ذات تے آگئے خی منتا خدا خلق کی بیان بکی تلبیس پیدا کی ناغ پدی آیت کی منتدائیں مشران و خود المشران چی پدی مشران و پسی زین و صراط مستقیم حاصل کے کر آسری اللہ زین انعام تعالیما کسان چی اللہ پہ خاص انعام کرے رسول راجی انبیاء علیہ السلام دی و صحابہ کرام دی بس دیتا منعم علیہم ہوئی نو لار انیغت شاد لار دا انبیاء و لار دا صحابہ بس خبر اخکارش ہوگا سڑے ہوئی زمان کار حق دے زمان جماعت حق دے و اتاثر دلیل شاد سنت یا دلیل دا صحابہ تو بھائی بس روانی کروان نفب آؤ چنی روان نو صراط مستقیم دائے سلک ہے نو دا دلیل شو بڑے بانے چھ صراط مستقیم سرے آخر کی بے لار زمگد نبی اور لار دا صحابہ کرام و داغا ادری تعیدات قرآن کی اور حدیث کی بیڑے راضی قرآن نے اس پیشکوئی چمنام علیہ داخلک دی اور حدیث کے نامان راضی چاہ حدیث مضمون داو مخی خلقوں کے ڈیر ڈلے پیدا شی تا اس کے بم پیدا کی
کلهم فی النار الا واحدا، ټول وزي اور تما سوا د یونا. صحابه کرام یا رسول الله سوګ دی دا یو ډلا. او فرمایل مان علیه واصحابهم، لار چې پایز موزما صحابه دي. الحدیث یفسر بعضو بعضا، دے پس بل حدیث تے الا وہی الجماع، جماعت من جماعت الصحابہ. نو جماعت کی امام د جماعت داخل لے چھ نبی دے کر دل دبا مشروطان ہوئی دا حدیث ہوئی ضعیف دے. دیکھ عبد الکریم راوی راغلے زیاد آغاز ضعیف دے. ویاں خدا سرائی دے چھ مختلف فی دے، چاہو تو زیاد جرح کڑے اور چاہ نہ کڑے. اور زاڑ یو حدیث ضعیف ش، لیکن کل دا حدیث دپارا نور تائیدات اشترے، نور طرق اشترے، ناغے طبیعت صحیح ہوئی لکھی صحیح لغیری یا حسن پای عمل کی ریشی. بلدان سے کل یو حدیث دا سند پل عصر ضعیفی، لیکن امام ترمذی ډیر بہترین کتاب دے باب کی دے، خلق کو ډیر شاد غزل ہے. هغه وی دا حدیث ضعیف دے لیکن فلان کی صحابی پہ عمل کرے. داول ذکر کی دلیل لے پرے بانی چھ عمل دا صحابی سره حدیث صحیح کی. اور این نقطہ دا حدیث ضعیف دے والے پہ اور راوی صحابی دے سر نہ صحابی ہو ضعیف نہیں، راوی دا صحابی نے رست چرت راغلے اور صحابی پرے بانے استدلال کرے عمل کرے. نو دے دویلی کی یہ ضعف پہ حدیث کے بعد الاستدلال، دا ضعف نقصان نہ رسی حدیث تہا. کل کچرت دے ابتدانا یو حدیث دا سے ضعیفی کہ صحابہ پہ عمل نہیں کری اور راوی پہ کم ضعیف راوی شوئے غرضو بیا ٹھیک دا. نگور دے بعض خلق دا کتابوں نگوری، خاص کر دا البانی سے بھی آدھار مقلدین، دا حدیث ضعیف دے، بس دا ضعیف دے، زردر پسرالی دا خود ضعیف حدیث دے. ولو خود علم نکار والے ٹک دا آوئی سے دا ضعیف دے مانے پدے سند ضعیف دے. نا نور سندوں نے اشتا ہو کر نشتا. کلا کلا البانی سے دے باب کی خپل محنت دیر کرے اللہ لے بخی. کل کل عام ذکر کی چدا حدیث ضعیف دے پدے سند بانے او صحیح دے پر نور سندوں یا نور سندوں نے اشتا تم سرے ہو جائے گا پائے سر بیا صحیح او حسن و گرزی. دانیں گے طریقہ دام دا جی کلا حدیث ضعیف دے پہ اور آئی لیکن صحابہ پہ عمل کرے منگ پائے عمل کیوں کرے. عمل تو صحابہ زمنا حجت دے. نفس نفس ذوف بانے حدیث مبرے دا حدیث بعض خلق کو غردی چمون دا صحابہ قول حجت نہ منو دا عمل مان علی اصحابی نہ منی ولی دا ضعیف دے. و دا حدیث بل لفظ سر اور پسی الجماعت کی ثابت تے صحیح حدیث اور کم رائی کر دے کہ ضعیف دے آغام متفقن لے ضعیف ہم نہ لے. الذوف دا سے درجے تنے رسید لے کہ دا آغا حدیث ضعیف بالکل ساقطی ہے. مراتب ضعف اور سیاد باب دا حدیث کے لیے ضروری ہے. دا یو تفصیلی بحث ماں پہ اردو کتاب کی نکلے انشاءاللہ راضی ہیں. اسنے سے بس دا دیر حدیث بری طریقہ وانے خلق اغرزی دا ضعیف دے بس دا ضعیف دے. ضعیف دے صحابی پہ عمل کرے نو دا ضعف کو بدے کہ پس دا عمل نہ راغلے. دا سنور روایتم کولشی یو امام دے پہ یو حدیث بانے فتوی کرے نا منگا گورا حدیث ضعیفی نہ تب انصاف کے انصاف دارے شدا ضعیف راوی چرے در امام نہ مخ کے او گرستو ارگلے شدا ضعیف راوی در امام نہ مخ کے واقعی بیا آغا خطا شعر چ ضعیف حدیث عمل کرے یا ولا نو سندنا ہم پی جندلی چرتا. لیکن کل شاہ راوی پر حدیث کے رست رے اور امام چپائے بانے استدلال کرے نام مخ کے نندا حدیث بنو ورزو
انا با امام په صفت وای چې د بادي ضعیفه نه عمل کړي ذوب په روایت کې داغه د استدلال نه سراغله نو دې مقام کې ماته هغه حدیث د استدلال د پار صحیح دی چې مان علیه واصحاب اولا هی الجماعه او قران داغه استدلال پیش کی الذین انعمت علیہم نصرات مستقیم ہوئی دیتا دائیں ما بین فرق لار د نبی اور لار د صحابہ کرام نو بدعتی دوئے کستار پر دا دلیلی نو بیا ٹک دا مصیبت دار ہر سو زان د پارے اور لار صحیح کہ بس زمان لار ٹک دا ہم دی دوائے ماں کی سوپی سے ویلو برا چرا تارا جنڈے دوں ڈیری کڑی ہر گاڑی بانے جنڈا لگولے دا ہر جماعت کی جنڈا دا جنڈے ثبوت ماتا ہے کہ بلارو کیا ہوتا صبح گاڑو کی چلا ہوا نو رمضان تا متبع سنت ہوئی اور جنڈے جوڑے کڑے اور مینس کے سپینہ کتور دا واللہ عالم اب دا نبی دا طریقے نا بالکل خلاف جوڑا کڑے دا نبی نے کہ طریقہ دا جنڈے ثابت دا سپینہ دا یاد ابرا کرا دا چې یہ تورا او مینس کې رسپین زیدا او شریعت کې نشته چرتا والله شدا علم دې کوم نه حاصل کړ او بیا یې ګرځي هر ځای دا خلاف دی سنت نا نبی صلی اللہ علیہ وسلم جنډه استعمال کړي په لخر کې چې کله jihad لته لري که حج لته لري جنډه شان سن دی وي ادا جلوس باسی او دا احتجاج دی بس جنډي کل بدعتیان دی بدے طریقہ ہو سوگ لگ بدعت کی سوگ بل زیاد کئی اور دا خدو بدعت چکی آخو لا جدا ہے انعام علیہم پس روان سے برشتہ کا انعام تا مصدر در سر انعام انعام مصدر دے انعام ینعم انعاما انعاما بیا ماخوذ دے د نعمت نا انعام مانسا نعمت ور کول نعمت بیا ست ہوئی ہر اغا منفعت چی رسیگی دا غیر دا طرف نہ تا دا پا طریقہ دا احسان اور مقصد دا منیم پائے کہ زان دا فیدن نہیں اشرط سراؤ دغ تا نعمت ویلی کی دا نعمت مانا حقیقی علماء ذکر کرے دا نار کل شداب کیوں ویلی شی چی دا منعم پا کی زان دا فیدہ غسل نہیں نو دا سے منعم پا دنیا کی سوک دے تو یو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم پا من انعامات کری دی ہدایت کی کرے لیکن مقصد امداؤ چی زما ثواب ہوشی دا خو مقصد شتگا بلی او سڑے دے تعلق خیراتی اوشے در گئی اور مطلب اس لئے چی زما ثواب ہوشی دا نعمتون حقیقیہ نہیں نو بندہ منعم حقیقی نشی کے دے منعم حقیقی بس یو اللہ ذکر آغتا نسبت انعامت علیہ یا قرآن کریم کی نسبت دے نام اللہ تا پا طریقہ دے اضافت سرا یا پا طریقہ دے اسناد سرا شپکش پیتا کرت راغلے منگا منو چکل بندتم نسبت کی گی دا نعمت مجازہ نہیں کرنا لے سورہ احزاب کی انعم اللہ علیہ وانعمت علیہ اے نبی تا انعام کرو پا زید باندھی آزاد کرے دے ہو کر وعدرے والا کرے جزیات دا نعمتون خو اللہ فرمائی تا سن سے شمار لے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا شمار شوروں کے لیکن آخر تے نشی رسولے لیکن دا جنسونو بلحاظ مانے یو حصر کے دیشی کہ نعمتون دو قسمنی دنیاوی او اخروی دا حصر ٹھیک دے بیا اخروی حصر جنت دے او پائے کہ بے شمار نعمتون دی ہمیشہ اخو خاص نعمتون دی ہاں دنیاوی نعمتون کی بیا تقسیم دے یا نعمتون چاہے تموہیبی ہوئی موہیبی آئی چاہے زنگ سے قسم نہیں شفا اللہ ملا سرا کری
اس کسبیری چمزم پکسب سرم تحاصلی پدی دوارو کے بیادود و قسم نہیں اغسی یو موہبی روحانی یو بل جسمانی کسبی کی مناسب و قسم نہیں روح اللہ تعالیٰ زمون بدن کے چولے عقل را کرے جسمانی دا چا اللہ مونگلا بدن پیدا کرے قوتوں نے جسمانی را کری دے ٹول تا موہبی وی روحانی و جسمانی ادا کا گور اندہ خوار انسان لور کری زناور لیندا ور کری ہاں پدے کی کسبی چرے اغم دو قسم نے کسبی جسمانی بدن کے مختلف حیاتنا اور رنگنا خیست کول پا کسب سرا زان لبدن خیست کے خیست جامعہ غندے اول کسبی روحانی دے علمو نکے تقوا کے دے پر شساب پنفس و پر روح کے پاکوال پیدائشی خائص پکرائشی نگور دے کہ خاص نعمتون کم کم شول یو خو نعمتون دے جنت اور پر دنیاوی نعمتون کے کم مراد دے دا کسبی روحانی فقط دا سے علمونا اخلاق حاصل کشی روح دے پاک شی ندیدے کے مراد انعامت علیہم نا مطلق انعامات نہیں بلکہ رجے دغت راضی آغا شتاب انعام کرے رہے لا جنت تخلینی بوتلینو پا دنیا کے انعام کرے سمن روحانی کسبی اغسر ہدایت دے اور استقامت دے لیکن دو قرآن و دائے تفسیر گو رہے اگر خاص نعمتون دنیاوی خاص نعمتون دنیاوی اللہ پا قرآن کریم کی آج ذکر کری چاہ وہ نعمتون دی وہ اگر تا نعم خاص دنیاوی ہوئی یو سورہ بقرہ کی ہوئی دو سو دیر سے آت کی دا اللہ نے مسئلے کتاب اللہ والحکمت قرآن و حدیث اور در تابیداری اور پری کی کوشش کول دویم سرے دزلون و پمینس کی الفت پیدا کول اللہ مین پیدا کر پا قرآن و حدیث سرا سورہ ال عمران کی دیتا نعمت ہوئی دریم نعمت سرے اطاعت دا اللہ و دا رسول سورہ نساء کی سلورم دا دشمنان و دا دین نہ بچ کول اور کافر مشرکان مبتدین داغین اللہ سا حفاظت کی دایو نعمت خاص سرے سورہ مائدہ کی اولس کے آیت کیا راضی پینزم سرے نجات ور کول دی دا دشمن نہ سورت ابراہیم شپگم آیت کی راضی لیکن فرعون نہ داغین ہے بچ کر بنی اسرائیل شپگم نصرت غیبی سورہ احزاب کی رائی چاہ احزاب کے اللہ رخبل نبی صلی اللہ علیہ وسلم امدادو کو کہا ملائک رو لے گل دغیبوں سیلے رو لے گلا وم چلے نجات دے عذاب دنیاوینا پا دنیا کے اللہ پا قوم عذاب را لیگی اسوک تے نہ بچ کی نہ بچکڑی شریف بدی دا اللہ انعام دے گا دیتا نعمتون خاصہ ہوئی پا دنیا کی چل اللہ بچا کری نواقی دا اکڑی لی پا انبیاء و پا صحابہ لیکن اس تو قرآن نہ پخپل ہو گورا قرآن کریم دا منعم علیہم چپائی دا نعمتون خاص شیری اگر پینزر ڈل ذکر کری پینزر سورت انبیاء کی دا سورت مریم آتا پنزوس کے طول انبیاء اولئک الذین انعم اللہ علیہم من النبیین انبیاء منعم علیہم دیکر بیا انبیاء کے خاص خاص نمون آغستری سلیمان علیہ السلام موسیٰ علیہ السلام یونس علیہ السلام عیسیٰ علیہ السلام آخری نبی تاسی لگا تخصیص بارت تائمین نام انبیاء شو مختلف صورتوں کی مالی کری درم منعم علیہم سوک دی عام صحابہ کرام سورت آل عمران یوسل درم آیات کے وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً
دچا تو ہی صحابہ تو ہی کر صحابہ کرام چری منعم علیہم دی بنعمت خاصہ سرورم خاص یو صحابی سورۃ احزاب کے زید مبارک روئی انعم اللہ علیہ وانعمت علیہ سو کو زید پینزم سلی شہداء فی سبیل اللہ لیکن سورۃ ال عمران یو سلی یو یا کی یہ سب شروع نے بنعمت من اللہ نگر اگر سے اطلاقات جدائی خوش راجم کے نو دین سلور قسم سورہ نساء کی جوکڑی نحش بتایت کے انت علی آغا خلق دی اللہ پہ نام کرے من النبیین و صدیقین و شہداء و صالحین انت امن تفسیر کو انشاءاللہ انت برازی کہ صدیقین و شہداء و صالحین نہ مراد صحابہ دی دری درجی ربائے کے نو حاصل سراوت انعمت علیہم والا نبی دے یا صحابہ دی بس رائے حاصل راوت دغتا منعم علیہم ہوئی بیا اللہ دے کدان دی چا صراط المنعم علیہم نہ صراط الذین انعمت علیہم دا دے بارے چ سری نسبت شی اللہ تا او فاعل چ عظیمی نو اغفل معظم الشان ارگر د نعمت نسبت اللہ تشیر نہ اللہ خلوی ذات تے نو معلوم ذات دا انعامات ہم دیر عظیم عظیم انعامات تھی چکم انبیاء و صحابہ لور کڑی غیر المغضوب علیہم ولا الضالین دام آیت سر داخل ومخ تیر شو د باز قراء پنی باندې دا مستقل آیت تے مخ آیت وہ میات شدا د باز قراء پنی باندې دا آیت نہ جدا مخ کے سرا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین دا مجمع یو دے بار صورت دا ترکیب بلحاظ دا غیر المغضوب بدل دے او کا صفت ما قبل دبارا دیکھ دو قولا مفسرین راولی چاہے چویلی شدا بدل دے دا الذین انعمت علیہم نا آکسان شتا پینام کرے نا غیر المغضوب علیہم دا بدل شد لیکن ابن قیم بدائے تفسیر کے پاغے پدریو طریقوں سے رد کرے اسلامانہ غلطی ہے دسمو ہے بدل نہ دے دا نغور دار سے بس دا صرف صفت تے صفت تے دا الذین انعمت علیہم دا پارا ادی بن بیا کلام دے نحوی چ غیر کو پہ اضافت سر نہ معرفت کی کرنا والذین انعمت علیہم معرفت دا سرنگ دائرہ پارا صفت تے جواب دار دا غیروں پو اضافت سرا معرفت کی گی ولے درے مقابل چراغ متعین دے المغضوب علیہم والضالین دائنا مخالف سوک دے منعم علیہم دی کنا لیکن تاسو کافیہ شرجامی کی وے غیر المنصرف معافی اللتانی اذا غیر المنصرف خون نکیرہ دا سرنگ مبتدا شو اب دے سو جواب کیا جواب دل دم دے گا خدا صفت دے نو پا صفت کو دیر قسموں نہ دی دا کم صفت دے سو کوئی دا صفت موزحہ دے زکانم تعلیہم کی وضاحت پکار جدا سوک دی ادویم نا رشدہ صفت مادحہ دے دتوار ورج یو خبری طرح ولی مقصود برے کے دفع دو وہم دا یو خدا وضاحت ذکر بکار ہے کسوک دا خیالو کیا الذین انعمت علیہم کے خو انعام عام دے فاسقان فاجران کافران پک داخل لی نو دا لفظ دے پارا اور چاگی تے مام کہو گرے ولی انعمت علیہم اسم خاص سے خو وہم صرف وہم دا عموم دار سوگرمی صفت مخصصہ شکنا نہ مخصصہ قال ایش الذین انعمت علیہم کی مراد عامی نہ مراد عام نہ رہے خاص سے لیکن اسے وضاحت کو وضاحت ولی کی سنگے گئی
دو قسم صفتوں نے، صفت ثبوتی اور صفت سلبی. الذین انعمت علیہم دا صفت ثبوتی او چې اللہ پہ انعام خاصہ کړی دی. لیکن کله کله اسڑی کی صفت ثبوتی لیکن بل خواہ پر صفت سلبی معنی عیب پکی کنا عیب نو غیر المغضوب علیہم ولا الضالین کی وہی صفت سلبی چې پدی کی دا عیبونه نشتا نو اس سره رجال کامل ته جوړ شول کا انعام پکشتره او غضب او ذلال پکې نشتره دا سوق دی انبیاء او صحابہ نو دا ذکر دایانه په طریقه د صفت سره راو. بیا دې کې سوال دا په تور دی او حکمت غیر شوین لا ول نه راوړو لا کې نفي کې دې شو کنه لل موضوب علیہم یا سوى الموضوب علیہم سوا لفظ داغے توجیہ جواب دار حکمت کہ غیروں کے صرف نفی نہیں بغیروں کے ماند مغایرت ہم بھی غیروں آگے کے استعمالی کی ماند مغایرت بکی دیکھ اشار دے منعم علیہم بالکل مغایر دی دا مغضوب علیہم نا ددی پما بین کی فرق کثیر دے بون بعید دے دایو بل سره او کیږي نه شرط ها که صرف لا ویلې دومره فائدہ بک بیان رات دا نمانه دلی پامین ګډیر فرق دې ذکر رسول راځي د دې پاسباب کې فرق دی په اعمالو کې په عقیدو کې فرق دی کنه ذکر لفظ غیر راو بیا مغضوب علیہم دلتے رسول نبی چې الذین غضب الله علیہم لکه مخکې الذین انعمت علیہم ندی کی جواب دار ہے اد کے انعام و نسبت کول اللہ تعالی ته مقصد او چې لوی انعام کړي لوی انعام و انعام کون کو صرف اللہ ہے اور مغضوب کی اشارہ تعمیم د فاعل تا چې پدی باندې غضب دے د الله تر طرف نه د ملائکو د طرف نه د مؤمنانو د طرف نه پدی باران د غضب باران د لعنت ته پدی باندې د دیو جن دا مجهول صيغه ذکر کا د تعمیم د فاعل د پارا نال موضوب علیہم ذکر بیا موضوب علیہم د غضب نہ ماخوذ دے دب ما خبر کے او غضب دے په صفت د الله کې بل غضب دے په صفت د بندگانو کې د دواړو جدا جدا معنی دي هغه معنی چې ته بیزایی کړي غلطي ویلې نه چې غضب سوران النفس ان ارادت الانتقام وینه کې جوش راشي چې رچانه بدل لري بلډ پریشر راشي بیا په بوا چوایا او توایا او 10 کان یخ بشي کنه علاج د بلډ پریشر دا ہے غضب علاج یا تو اعوذ باللہ وایا دغه معنی چې دا د بنده د غضب معنی ده دا الله د غضب دا معنی نه چې تپای کې بیا نه دلته مبدن مراد بلکې غایا مراد غضب په صفت د الله کې په معنی سو عقوبت ور کول او لعنت کول خپه کېدل اور دا صفات د جلال او د عظمت نه نو غضب په صفت د انسان کې دغه ناراضګي او غصه ته وي چې د ویني جوش پیدا شي او پای کې سړی غصه شي علاج بیا کېدی شي ابو حیان وی په تفسیر کې غضب تغیر د طبیعت ته وي د وجه د یو مکروه چیز نه او دا راځي د انسانانو په صفت کې صرف نو صفت حقیقی دا د الله دی او دانګي د انسان د پارم صفت حقیقی د خمانی جدا جدا دي مشابهت بګی نشتا ماده د غضب په قران کریم کې په مختلف تعبیراتو فعل ماضی مفعول سلیریش کرته ذکر دی د صفت د الله کې ذکر دی 15 کرت او په صفت د بنده کې د دین علاوه ذکر دی کلام مطلق ذکر دے
دا غضب سره مرادف سره قرآن کریم کے انتقام لفظ راضی، عذاب لفظ راضی، عقاب راضی، لعنت راضی، سخط راضی. دتا ټکیولې نه ذکر کول داغی وجم دارا قرآن دے کی جامع لفظ روڑی غضب چرے دا جامع دے پدے کے عقابم داخل لے سزا ورکی، انتقامم پکی داخل لے، بدلت دن آخری، لعنت و سخط پکی داخل دی، دا غضب دلان دی داخل دی. نکاغی کی اوٹکی ویلے وی ناغا عام نو، اور غضب لفظ چرے عام دے دے ٹول تو شامل لے، ذکر اللہ تدا لفظ روڑ تو پائے کہ غضب و غصہ و خفگان و عذاب تو داخل دی لعنتنا. خم مغضوب علیہم سوک دی حدیث رالے ترمذی، امام احمد، ابن کثیر وغیرہ ذکر کرے رسول اللہ علیہ وسلم پخپل فرمائے لی مغضوب علیہم دی یہود و ظالم دی نصارا. امام ترمذی دا حدیث حسن غریب دے، غریب بیا صحیح بانے اطلاق کی حسن دے، ضعیف نہ دے. دد ابن کثیر بانے دا البانی سے بھی اور شاگرد ابو اسحاق حوینی ہوتا ہی اب تاریخ نکل ہے اغویلی مداد در حدیث پا عباد بن حبیش بانے دے، اور ابن حبان و حیثمی داغت توثیق کرے دے، خو ابن قطان و زابی ویلی چدا مجھول دے، سند کے دے اختلاف دے. نمو ایدا پا ترمیزی وان سے اعتراض ہونا دے، ترمیزی غریب خدا نہیں ہوئی چیز صحیح دے، آخو حسن ویلی دیگا نو دغه سے په یو حدیث په سند کې چې مختلفی راوی راشي کنه نا حدیث تصدیق د صحیح نه ویل کې حسن ہوتا ہے لیکي غرضی کې ہونا، او موقوف روایت پرې کې به ابن جریر وغیرہ نقل کړي باعث ضعیف و باعث منقطع. خو بعض صورت دے حدیث سر ثابت تا چې مغضوب علیہم ټیک د یہودیان دی، الظالمین نصارا دی، اور قرآن کے قریباً ہدایت اطلاق شعر اصول راضی پری کے مفسرین بیادام لکلی شربینی بیا سراج المنیر کی لکلی موصوب علیہم اخکار کافران ہوتا اور ظالین ویلی کی منافقین ہوتا. رسول درے ڈالے بیا سورہ بقرہ کے راوی دریم قول پکې امام رازی راوڑے او مغضوب علیہم کسان تھی چھپا مالو کی خطا شوی اور ظالین عائشہ تو چھپا عقیدہ کی خطا شوی. بل قول ازام ذکر کرے بازو کہ مغضوب علیہم آئے تو چھ سرد علم نہ گمراہ شوی ناکارا مولیان، اور ظالین آئے تو چھ جہد دو جی گمراہ شوی ناکارا امیان. دام ابن کثیر وغیرہ ذکر کری. بل قولم دے تراج اکڑے چھ مغضوب علیہم عنادی کافر توئی اور ظالم جہلی کافر توئی. پدی طول اقوال وانی یہ اعتراض دے ارکل چھ پا تفسیر کی دا نبی صلی اللہ علیہ وسلم حدیث راشی صحیح حدیث یا حسن نمونگا رائنا خلاف ولے کو بیا حدیث مرفوع کی ثابت سے یہود و نصارا کا نو دے مفسرین ولے رائے نہ تجاوز کرے پے بے اکتفا کرے کا. اول جواب خدا ہو چھ پسند ہے حدیث کے کلام صحیح نہ ہو بعض دیو جن پر خود لے اور بل وجہ دار چھ پایتونو کی او سرسرانی غضب و ذلال اللہ تعالی ما سواد یہود و نصاراونم ذکر کرے اور درے بل جواب دار ہے اصل جواب شکل پا حدیث کی یہ تفسیر ذکر شی لیکن آ تفسیر تبو گورے چدا تفسیر دپار دے او تمثیل دپار دے نہ اکثر آسی دا تمثیل دپارے. مغضوب علیہم الظالین پاغ زمانہ کے مثال سوکو مثال یہود و نصارا ہو کا نا نبی صلی اللہ علیہ وسلم کے یہود و نصارا ذکر کری تخصیص دوجہ نہیں ذکر کری
دا تمثیل پر طور سرے ذکر کری ادیو جنم گوائی چال مغضوب علیہم بیا عام دی ولی اسباب دا غضب دیر دی اسباب الغضب مغضوب علیہم شادی چی غضب پشی دی وجہ نکا سبب دا غضب نمگا دا قرآن کریم نا مختلف آیتون نا اسباب الغضب را جمع کری اشارہ دے شد اسباب کلن یا بازن پشا کے موجود سی نہ مغضوب علیہم وہی کر نہ یہودیانوں کے مشتا نہ سواراؤ کے مشتا پد امت کے مشتا کافرانوں کے مشتا ولس اسباب مارائے ذکر کری اول سر سورہ بقرہ کے یو آیات کے لیے تبدیل دا اللہ دا نعمت دان کفر دا اللہ پایتونو قتل دا انبیاء علیہ السلام عصیان نافرمانی دا اللہ تجاوز کو دا حدود شرعیوں نا دا پنزے پیو آیات کی ذکر کری یو شپیت آیت کی اور دا پنزو پیو یہودیان کیوں شپگم ذکر کرے سورہ بقرہ 9 آیات کی کفر بالقرآن عنادن ادام پہ یہودو کیوں وہ میں ذکر کرے قتل دا مومن عامدن سورہ نساء 9 آیات کی دا پدی امت کشتا ای بانے والی غضب اللہ علیہ اتم چلے نفرت ددین حق نہ پائے تان کول سورہ مائدہ شپیتا آیت کے دامان میں نہم پا غزا کے تخت دل میدان جنگ نہ تخت دل سورہ انفال شپاڑ سایت کو دا پر امت کی مراد دیشی گا لسم افتراء پا اللہ بانی سورت اعراف کی یو صدو پنزوس یو لسم دا معاہدین سر جدال کول پاسمائیں شرکی او کے معبودان باطلہ و لدی نمونہ و کمالات ذکر کئی اور پائے کہ دا معاہدین سر جگڑی کئی سورہ اعراف یو یا کی اور طول مشرکانوں کشتا دولسم دا نبی دا وعدے نہ خلاف کول سورہ توحاش پگتیا کی اخلفتم موعدی دیالسم دا اللہ پر رزق کے طغیان کول سورہ توحایو اتیا کی اگر شدام راغلی پا بنی اسرائیلو کے سلورم مرتد کے دل دا ایمان ندا خو عام دا سورہ نحل کے رازی یو سل شپک کی پین لسم محاجہ کول پبارد اللہ کے داغا پو ربوبیت یا الوہیت کے سورہ شورا شپارسات شپارسم نومیدی انکار کول دباس بعد الموت نا قیامت نمانی سورہ ممتحن دیالس کے راجی واللسم پا اللہ بانے بد گمان کول ظن السو سورہ فتح شپگایت کی دیتو لکی اسباب الغضب اگر دغ آیاتونو کی چگورے نو دے سرسوک ذکر دی مشرکان منافقان کافران نادی مرتدین قاتل دا مومن عامدن دا کلے سر ذکر کری کر دغ خلق و تا مغضوب علیہم وین دا خیواز یہود نہیں کر دارنگے والضالین دا ترکیب کی عطف دے پال مغضوب علیہم باندے تو دا غیر دلان دے دے چی دا غیر دلان دیشی بیا اشکال پیش بیا خود دا مانا رہا ہوتا وہ غیر والضالین وغیر الضالین دا وہ نفی پا نفی رائشین ثبوت پیدا کیا وہ گمران شولا نہ دائی جواب دار دا سے زی کی چھ لا راضی پا مقام دا عطف کے دا اللہ دا تاکید دا نفی رپار راضی پا غیروں کے نفی وا والضالین عطف پائے بانی صحیح کی دا خود دوبارہ اس اللہ راوڑو چھ تاکید دا نفی رائشی وہ ہمرانی شی دیکھ نفی پا نفی نے داخل شے مستقل نفی بیا مقصد دے بدے کی ضلال پا لغت دا عرب کے بیا پا لسمانو راضی اہل لغتم لکلی مفسرینو کہ لفظ سے ضلال چرے دا لسمانی دی ضلال وے لکی غائب کے دل دارنگ برباد دے دل زلال مرگ تم ہوئی زلال دفن کولو تم ہوئی
زلال نفس پٹھیدل تموئی، زلال ہیریدل تموئی نسیان، زلال روکیدل تموئی فقدان، زلال غرزیدل تموئی سقط، زلال نفس تدل تموئی، اور زلال ویلی کی جہل تم. لسان العرب کے قاموس کے بلکہ قرطبی وغیرہ معنی مختلف لکلی. قرب دشرے کے زلال سرے معنی د حق لارنا اڑیدل، کلا آمدنی کلا خطانی، لیکن زلال ورتا ہوئی اگرچہ خطان چرے بیا گناہ نہ دے. منگوائی قرآن کریم کے مدے پلس مانو بانے مستعمل دے عام ذکر کری دانے کی اٹھ گراشی بس یومان اخلا کل یومان مرادی کل بلا کل بل تعارف پکن راضی اد زوالین مصداق کے مخ کے منہ سے کلاموں کو کہ حدیث کرائے چھ زوالین سری نسوارا لیکن آئے پورے تخصیص نو مراد دیو جنا منگا اسباب الزلال ذکر کری اتفاقی دار چھ اسباب الزلال مولس تھی لیکن اسباب الغضب مولس ولا مولس نو دغ اسباب شکل اگورے نو کلپ یہودیانو کے مشتا او کلپ نصاراو کے مشتا پر امت کے مشتا ایمان بدلول کفر غسل سورہ بقرہ کی وصلت پہلے من عمل نہ کول سورہ نساء سلور سلیخ دے اتباع رسول نام مخ گرزول آغتا پا دروغ بانے قسمون شہادتون کول سورہ نساء و سدیالس سلورم ہر قسم شرک کول سورہ نساء و سلولس دا اشپارس پینزم دا اللہ دلال نا خلق مانا کول دام سورہ نساء و سلوش پیتا شپگم دین کی غلو کول بدعات وغیرہ جوڑاول سورت مائدہ وہ یا وم کفر کول مطلقاً سورہ نساء سلشپک دیش اتم تابداری د خواہشات کول سورہ نام شپک پنزوس کی نام پا نبی بانے اعتراض و تان کول سورت اسراء اتصلوی لسم با اللہ و رسول نا فرمانی کول سورہ احزاب شپک دیش یو لسم دا اکثریت تابداری کول بغیر دلیل شرعینا ایت جمہوریت وینن مغربی جمہوریت ازو کتابوں کی لکھے رائد جمہور علماء دار اگر جمہوریت شرک نہ ہوئی او بدلیل بانے بنائی دیو جن کو جمہوریت کے تقسیموں کے نخبئی مدغ جمہوریت تو کفر اور میاڈی کتابوں والا کافر کی کہ جمہور علماء دا مسلک دے جمہور علماء دا مسلک دے ندا جمہوریت کفر دے معنی مغربی جمہوریت چاہ بڑے ملکوں کے اس نافذ دے دل تمام نافذ دے ندان یہ دولسم سے دا اللہ رحمت دانا میدی کول سورہ حجر شپک بنزوس کی دیالسم غیر اللہ ترا مدد شویل حاجت روا گنل دعا غیر اللہ گمراہی دا سورہ احقاف 15 آیت کی سوالسم دا دشمنان دا اللہ سر دوستانی کول سورہ ممتحنہ والا آیت کی پلسم آخرت بانی دنیا غور کول سورہ ابراہیم یو دریم آیات کی پارسم دا اللہ دا ذکر نہ زړه سخت کېدل مانس ذکر نہ کول ذکر پا آغا بانی اثر نہ کئی دا گمراہی دا سورہ زمر 2 شاہ نو لسم دا قیامت پا بارکی شکون او جگڑی کول سورہ شورا 30 گردے اتون کی چور سرو گو رہے ندائے پا صفت دا مرتدینو مشرکینو کافرینو آسیان دا اللہ دا رسول دستور عبادت کا ان کی دشمنان دا اللہ و رسول یہودیان و نسوارا دا دے ٹولو پا صفت کی راز ذکر کری معلوم شو چھ لفظ زوالین دے ٹول تے شامل لے گا نو مقصد اللہ غیر المغضوب علیہم الضالین دارے چھ پا انبیاءوں کے اور پا صحابہ کراموں کے اسباب دا گمراہ ہے اسباب دا غضب و اسباب دا گمراہ نشتا چھ اسباب نشتا نو مسبباتی نشتا کن ہم بیا فرق دے پا انبیاء کی نشتا پا سبب دا عصمت الہی
اللہ کا معصوم کړي د ګناهونو عصمت مسلمہ رسوبہ راضی اور صحابہ کرام اگرچہ معصوم نہیں گناہوں دشی لیکن آگے تم محفوظ ویلی کی محفوظ آئے چاہتے ہی چی گناہ تیوشی پا گناہ نکلے کی نا اللہ عزت توفیق دا توبے ور کی و گناہ تماف کی گناہوں دا صحابہ پا قرآن کی ذکر کری ورسرے ذکر کری لقد عفا اللہ عنہ قسم دے اللہ معاف کری اللہ تے رضا دے رضی اللہ عنہم رضوانہ نو معلوم ہے اسباب دا غضب اور اسباب دا گمراہین آگی بچتی کر ذکر ادوارتے نفی کرل منگلتے تو صفات سلبیہ ہوئی نو نبی و صحابہ بانے انعامات دا اللہ شتا اور پاغی کے اسباب دا غضب اور اسباب دا زلال نشتا نو داغی لار ذکر صراط مستقیم دا اب آئے سرو لگے گور لفظ غیرو شمن یا صفت یا بدل دا الذیننا کہ مضاف لے دائے صراط دے نقطہ تقدیر عبادت بدا سے جوڑے گی صراط غیر المغضوب علیہم عبارت اصل کی دا شکن صراط غیر المغضوب علیہم فرع لکلی دا پا معانی القرآن کی نور مفسرین عملی کلی نمگا معانی دا سنگو لکہ خلق ہوئے غیر المغضوب علیہم والضالین وینا خلق نہ لار دائے کسان کہ غضب پشیر ہے نہ لار دا گمران دا مانا دا ترکیب نہ خلاف دا نہ ندی آ کسان چی غضب پکڑے شیر ہے ندی آ کسان چی گمراہانی دا مانا صرف ابن کثیر کڑے غریب خطا شیر ہے انسان نے خطا کی کا نور طول مفسرین ویلی چدا صراط غیر المغضوب علیہم دے ابن کثیر انا دا غیر صراط الذین انعمت علیہم دا غیر صراط المغضوب علیہم نہ لار دا غضب والا اقول بیا مولا باشد کی شب نہ باشد اقول اذا قامت دا مضاف الیہ دے پزید مضاف تو تقدیر عبارت اصل چ غیر صراط المغضوب علیہم منگو اذا سے تکلف کہتا لوی سڑے اور تکلفات بس روانی دا سمکو بس عام چویلی چدا عبارت دے اصل کی صراط غیر المغضوب علیہم لا دائے کسانوں چتا پہ نام کرے ندی دا کسان چ غضب پہ کڑے شے ندی دی گمراہان بس دائے مطلب غیروں منگویلی چ بھائی کے معنی صفتی وا مغایرت دے بیا یو فیض دا مغضوب علیہم دا ظالین نے رس ذکر کرے دا مغضوب علیہم مخ ذکر کرے ظالین رس راوڑے دے سو اجرا یہ وجہ خدا سے مغضوب علیہم یہودیان اور نصارا شرین دا سودا ظالین مصدا یہود پاک زمانہ کی ڈیرو اور مدینے تے نزدیو انصارا لریو پنجران کے وہ سیدل کم چی نزدین دا ایراد مخ کے پکاری کا قاتل الذین یلونکم من الکفار آبادی دائی نزدے وا دو امدار چاول مخالفت کرے دی یہودیان نصارا و رسل آگلی دو خود دا غزان رسل آگلی ویسا مخالفت کرے بدان دا قرآن رسل معلومی گی کہ یہودیان دیر غٹ دشمنان دیادے دین نڑے لری دی ان نصاراو چلے آئی کی سن سے امید سے ذالک بین منم قسیسین آئی ہدایت تسن سن ازدیدی بیا مغضوب علیہم صیغہ اس میں مفعول سر راوڑے دا الظالین پر صیغہ دا فاعل سر راوڑے وجہ فرق دارا اسباب دا غضب سری اگرچہ داخل دی پکسب دا انسان کی پایا مانی چکم نتیجہ مرتب کی چاہے تو غضب ہوئی داد اللہ دا طرف نہیں پرے کہ انسان اختیار نہیں اور پہلا نتیجہ مرتب کرے عذاب پھرا لے گلے نہ تصیغت مفوض کا پکار بے اختیار ہے تو اور گمراہان خلق اگر چاہیے اسباب دا گمراہ کئی کسب کئیے
ناغی پخپل گمراہی پہ ہدایت بانے غورہ کئی اشتروا الضلالۃ بالہدی پدی کی ددی اختیار دے بظاہر کے ددیو جن دی تے مزلین نہ ویلے اس میں مفعول بلکہ زوالین ویلی دی گمراہی کر پخپل اختیار گمراہ کہ مزلین ویلے نے بیا ودا عذر راتے چ مجبوراً گمراہی نہ مجبوراً نہیں بڑے باپ کی بیا بل فیضا غیر المغضوب علیہم اے پر غیر سر ذکر کو ظالین پر لا سر ذکر کو داغیر فساد بلاغت وجدا چ کلام کے لفظ غیر و دو ظلا مکرر ناراضی بدخکاری اگر چدا اللہ السلام ویل تاکید دے مخ کے غیرو لپارا یو لفظ غیرو دو ظلا مکرر کول بدخکاری اور بدارے چ کلام کی ایجاز مقصدی کرنا نو لفظ اللہ د غیروں نہ لگ مختصر ہے ذکر دے بیا دوبارہ آنا بل فائدہ پاخر کے مندا ذکر کرے کہ سورہ فاتح ختمولو کے آمین ویل چیلی را مستحب کار کمانزن باریو کب داخلی پمانز کے پام دعاگانو کے امدا سے آمین رازی پر داخل دمانز کی دیر تاکید دے سنت مؤکدہ ہے اور دلی دائدائش یا آمین بعض احادیث کے عام دے تخصیص مانزے کی نشتہ و بعض کے خاص سے ذکر دوار مسلوط شامل یا دا حکم منفرد امام مقتدی طولت شامل ہو اگرچہ امام مالک رحم اللہ مسلک داری چی صرف مقتدی با آمین ہوئی لیکن اکثر اہل علم ہوئی چی نا دوار بے ہوئی امام مقتدی اور دارنگ مستقل منسیزان لگئی امام مالک دابو رضی اللہ عنہ یو حدیث روڑی پائے کہ اختصار دے ادیو جنت تفصیلی حدیث کے اے بان عمل دے چی ایمان آمین وی نتاسو موائے کر اور حدیث کے رائے من وافق تامین تامین الملائکہ دچا امین سے دا ملائکو دا امین سر موافق شی نمسا قبلی دے کہ بعض ازاں متجاہل خلق یا دعوی دا علم چکی ابلر کراچے کیوں تقریر کرو مار شاوی اور خلق اور بورے خاندل چی دلیل پیش کو دے پارے چی آمین پٹا پکا اول دلیل دارے چی چا آمین دا ملائکو دا آمین سر موافق شی نوی ملائکو پا پٹا بانا آمین ہوئی گا ہونگا نورو دا پا پٹا سکا پکا مائرہ مجتہدین نہیں پیدا شو ملائک خودی زم نہ پٹ کنا ملائک خکاروی خلے کہ منگا نشو ہو رہے دے تو سنگوئے چی ملائک پٹوی دروغ ہوئے بلائے کہ وہ محدثین ویلی چی دے موافقت مانصدہ موافقت فی الوقت و فی الاخلاص حسی محدث دانوی چی فی السر والجہر الدین مجتہد سے باستدلال شروع چورا پٹوئے لوائے ذرا موافقت نہ معلوم شو دد مرګره اړه مظاهر هغه یو مولا سره پلار روان نو دوام شروع کړ چې الله لري کافران غرق کی الله لري داسیو کی هغه وې امين امين ویجه سات لاړو نو ماته چې استاد دا امين هو پتا ویل چې دا خو من دي حنفي مسلک کې کنه تاول امين پتاو نبی آئے ماں کنزل شورک چھ ہاں تجوڑ وابی ہے ماں وابی نے متا امین بجہر و سنے بڑے مانزے کس گناہ ہے دین داسی کئی بٹکرام کے ابل کال دعا چکیدان و خلق و آمین پوچھت آواز ہوئی نیو مرگر آگئے زپ مانزے کے سر شریک شم منز جاہری کو نمام آمین پا جہر بانے ہوئے دمر پرا جمع شچا غریبی دمراو لکا ابو ذر چی والے شو دادی میں منگا حدیث دشمنان نہیں ہو دشمن نور صدو زخر انشاءاللہ دشمنی رو ختم شو منگا پایا خوشحال ہے
دا سی بن کئی بیا ہاں کمون تاسی ذاتی کنزل کئی واو مسئلے ہوما نہ لیکن ولی مسئلو والا سر سلوشی نو مسئلے یو قسم اومن لشی کنور نہیں نو رد بن کوم کرم بس دام پورا دا دغه رد نہ کو خلاص مسئلہ د جہر بالامین اخفا ہمارے طبیعت تفسیر سے لکھل ہے تنقیح الادلہ سیاہ چلے دا مولانا عبدالحی او کتاب شرقائے شرع شورو کڑے اور ډیر وګدا او سر ته نو رسولا ډیر فائدې پای کی ذکر کړي آپ خپل سیاہ کې ویلي دي چې په باب کې د جهر بالتامین احادیث چره دا اصحدی بنسبت د سر اور ډیروم دي بیاوی احناف پرې کې اثر د ابراہیم نخعی ذکر کیا اثار روایت مرفوعہ دې سره نشتا ما سوا د حدیث د ترمذی نه چې شعبہ پر روایت کے بارے کے خفض دے ناوی آثار د نقعی د مرفوع روایت و مقابلہ نشی کولے دار امام طحاوی د عمر و د علی رضی اللہ عنہما روایت راوڑی دی چامین نے بجار سر نہیں اگر مولانا عبدالحی چاہ آثارم ضعیف دی پسند کی رائی فلان کے راوی دے دلیل تقابل چکے نا سے آئے کہ آوی قول پامین بالجہر سرا اصح دے دے تو منصف حنفی ہوئی انصاف پئی اور انصاف گلے پیدائش کی گیشے یو سڑے فقیہ لفقاہت سر محدث میاں نو حدیث تو گونی نو سن نرم تیاو بکی پیدائشی کن نو سا احناف ترشی لیکن پائی کہ